الله الرحمن الرحيم والسماء بنيناها بأيد وإنا لموسعون والأرض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين كذلك ما أتى الذين من قبلهم من رسول إلا قالوا ساحر أو مجنون أتواصوا به بل هم قوم طاغون فتول عنهم فما أنت بملوم وذكر فإن الذكرى تنفع المؤمنين وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين فإن للذين ظلموا ذنوبا مثل ذنوب أصحابهم فلا يستعجلون فويل للذين كفروا من يومهم الذي يوعدون بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة
سئل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة. السلام عليكم. माशाअल्लाह जज़ाकुमुल्लाह व अहसनुल जज़ा। कारी शजाउल्लाह साहब जो कि कुरान मजीद तलावत कर रहे सी और साढ़े सीनिया नू कुरान दे नाल मुनव्वर कर रहे सी मोहतरम जनाब कारी शजाउल्लाह साहब। फजीलतुल शेख मौलाना असदुल्ला साहब अगे गुजारिश है कि स्टेज ते तशरीफ लान और इन्हां दे नाल दूसरे जिहड़े शेख आए ने वो भी तशरीफ लान। मौलाना अब्दुल्ला कलीम साहब इमाम जामे मस्जिद अक्सा अल हदीस वो भी स्टेज ते तशरीफ लान। तुसा हजरात दे सामने अल्हम्दुलिल्लाह काते शिरक व बिदअत फजीलतुल शेख हजरत मौलाना तैयब रहमान ज़ैदी साहब जो कि अल्हम्दुलिल्लाह तशरीफ फरमान है प्रोग्राम नो बकायदा तौर ते अल्हम्दुलिल्लाह अगे चला रहे हैं। और कारी इमरान साहब जो कि कोटली तो तशरीफ लाए ने वो भी स्टेज ते तशरीफ लान और इस तरह हाफिज एहसान पट्टी साहब मैं उन्होंने दा भी मशकूर हाँ। उन्होंने अगे भी गुजारिश है कि वो स्टेज ते तशरीफ लान।